يليق لك يا بنادم في كل لحظة، في كل لحظة تستحق ربي. لو اعتقدت لحظة أنك في غنى عن الله تروح. لا تكلني لنفسي طرفة عين. يا أيها الناس أنتم، nécessité constante، أنتم الفقراء إلى الله والله هو الغني الحميد. معناه ما كاش مخلوق ما يستحقش ربي في الزمان والمكان، في اي لحظة وفي اي مكان، دائما تستحق. بصح نهار اللي تولي تبان لك ما تستحقاش، هنا تطغى. تحسب جبتها بمخك. انما اوتيته على علم، من اشد منا قوه. عاد تحسب انت. ها المشكلة ذي قاع فينا، ما قاع فينا. تلبس غير لبسه جديدة شويه، واحد النقره تنزاد فيك، لوطو جديده، لوطو جديده، تفوت على الغاشي شويه، مشي كيما كنت. خاص يقول ابن القيم: الا صاحبك عطاوه منصب وراك تقارع عليه ما يتبدلش، انت مريض من راسك. يتبدل يا لو كان غير واحد تفتوف. هذا هو ذاك التفتوف يتغير من ذا من ذا. سيدي النبي هدا له واحد عباية شابه، كي يلبسها قال لهم قلع، قال لهم فتنتني في الصلاة، قلعها. قال لهم ردوها له، وقول لهم يعطيني واحد اخرى باه ما يتجرحاش، زعما يعطيه واحد اخرى. هذيك هذا سيدي النبي صلى الله عليه وسلم.